والوزن والفضل والعدل والنظم والعزم بالجزم بوحدته بكبريائه بسلطان وبإعلان وبإتقان وبإيمان وبيان في فرقان. وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحده وحيدا وأحدا بلا مدد وجدد ونسب ووصف في الكمال. لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له ولا كفو له ولا نظير له ولا مشير له ولا شريك له ولا جلد بلد ولد جسد رس وجز وعزم نز ولا جذب وصف عيب كعب بيت خصم له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وسندنا ومعصومنا ومنظومنا ومقصودنا أجدر الخلق جديرنا أعظم الخلق وأنور الخلق وأكمل الخلق وأشرف الخلق وأجمل الخلق وأحسن الخلق من الحسن والعدارة والهداية والحكاية والعناية والأمامة والإمامة أعلانا وأجلانا وأتقانا وأجهدنا وأزهدنا وأكبرنا وأخطرنا أحمد أنور أجدر أوسق أنور أجمل أكمل له. ثم نشهد أن حبيب ربنا وصمدنا محبوب جدلنا ونزلنا إيماننا مبين فرقاننا هادي سبيلنا رونق جدراننا هو عدوة نظمة قدوة رتبة أسوة حسنة وبدلائله القاهرة الغالبة الظاهرة الباطنة صعد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم دنا ثم دنا ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى. وقال الله تعالى في مقام آخر وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. وقال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر أو كما قال النبي صلى الله عليه وسلم حبب إلي من الدنيا ثلاث الطيب. والنساء وقرة عيني في الصلاة. فقام أبو بكر رضي الله عنه فقال صدقت يا رسول الله، حبب إلي من الدنيا ثلاث، النظر إلى وجه رسول الله، وأن يڪون بنتي في بيت رسول الله، وأن يڪون انفاق مالي علي رسول الله. صدق الله العظيم. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. جيڪي جاڳو ٿا باآواز بلند منهنجي حبيب سائينء جي ذات تي ڏاڍيان درود پاڪ پڙهو. اللهم صل علي محمد النبي الامي وعلي آله وسلم تسليما دائما ابدا ابدا. لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ اهي ديوانا، اصحابي پهريون نمبر پيار ۾ هيا پروانا. يار يمن هو ڪاٿي اويس قرني ڪين ڏٺو، موٽ مديني مان ڏسي عربيء جا آستانا. الحمدلله 2 ڊسمبر سن 2025 انگاري جي ڏهاڙي شهون ساليانو سيرت سيد المرسلين صلي الله عليه وسلم وخليفه بلا فصل ڪانفرنس مدرسه اشاعت القرآن حماديه جي طرفان ڳوٺ حاجي قيصر خان گرگيج ۾ منهنجي پياري ساٿي محترم جناب ڀائو فرمان علي جتوئي صاحب ايڪو سائونڊ واري جي واسطي سان قاري محمد عمر گرگيج جي سڪ ڀري دعوت تي تازو مديني کان واپسي ٿي آ. الله تعالي چار عمرا نصيب ڪرايا. ڀلاري سفر کان واپسيء تي الله تعالي اوهان جي ڳوٺ جي اندر قرآن ٻڌائڻ جي سعادت نصيب ڪرائي آ. 2015 ۾ پنهنجي جيجل امڙ سان گڏ بيت الله جو طواف نصيب ٿيو. وري 2024 ۾ الله تعالي فرضي حج نصيب ڪرايو. هن قرآن جي خدمت ۽ ڊيوٽيء جي صدقي الله تعالي وري هن سال پنهنجي خاندان ۽ اهل بيت سميت الله تعالي وري بيت الله جو عمرو چار عمرا نصيب ڪرايا. توهان کي به دعا ٿو ڪيان الله سي توهان کي به بار بار ڪعبة الله ۽ روضي رسول الله جي سلامي نصيب ڪرائي. آخري بيان آ، مزدور کي مزدوري به آخر ۾ ملندي آ. انشاء الله چئين بجي بيان شروع ٿيو آ، پنجين بجي هٿ کڻنداسين دعا جا. الله سين کان دعا آهي ته رب تعالي هن جلسي کي قبوليت جو شرف عطا فرمائي. جمعيت علماء اسلام اهل سنت والجماعت وارن جو عقيدو آ. اسان جي هڪڙي اک شان صحابه آهي ته ٻي اک شان اهل بيت آ. اسان صحابه جا به نوڪر آهيون ته اهل بيتن جا به نوڪر. اسان صحابه کي ڪيئن نه مڃون؟ صحابه ته ان مدرسي جا طالبن جنهن مدرسي جو نالو ئي بيت الله آهي. مان هاڻي مديني ۾ نومبر جي مهيني ۾ اهو مدرسو ڏسي آيو آهيان جيڪو نبي سائين جي روضي جي ڀرسان اصحاب صفه جو مدرسو آهي. ان مدرسي ۾ پڙهڻ واري ڪتاب جو نالو شاگردن جيڪو پڙهندا ها ان ڪتاب جو نالو زيارت به ڪيو ان جو نالو آهي ڪلام الله. هي آ صحابه جي پڙهڻ وارو ڪتاب جيڪو توهان جي جلسي جو سينگار آهي. ۽ ان مدرسي ۾ پڙهائڻ واري استاد جو نالو آهي محمد رسول الله. ضلعي گهوٽڪي جي مدرسن جي به نسبت ان مدرسي سان آهي. ۽ ان مدرسي جي امتحان وٺڻ واري ممتحن جو نالو هٿ مٿي ڪري چئو خود الله. يا الله پو پاس ٿيا ڪن فيل ٿيا. الله سائين ٿو فرمائي چريا ٿيائو ڇا جنهن مدرسي جو استاد محمد رسول الله هجي ان مدرسي جا شاگرد ڪيئن فيل ٿيندا. توهان اسان وارا شاگرد ڇورئي يا بنا امتحان جي اٺين وارا نائين ۾، نائين وارا ڏهين ۾. مان کي هڪڙو ڇوڪرو پيو چئي سائين حبيب الله شاهه ڪرونا ڪڏهن ايندي؟ اسان امتحان ئي نه ڏنوسين ائين ڏاڪو ٽپي وياسين. ڪرونا اچي ته وري اسان ڇورا ائين بنا امتحان جي پاس ٿيون. استاد به ڪامل ته شاگرد به ڪامل. استاد به اعليٰ ته شاگرد به اعليٰ. يا الله هتي ته مجلس ۾ ذاڪر پيا چون ته سڀ ڦري ويا رڳو پنتن پاڪ بچا. رب ٿو فرمائي نه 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 ذاڪر جي ڳالهه ڪوڙي آ مان رب جي ڳالهه سچي آ. يا الله هتي ته تاريخ ۾ تاريخدان نبي جي صحابه کي گاريون ٿا ڏين گهٽ وڌ ٿا لکن. الله ٿو فرمائي تاريخ ڪوڙي اٿو مان رب جو قرآن سچو اٿو. تاريخ هن دور جي آ قرآن ان دور جو آ نه زمين هئي نه آسمان. زمين آسمان جي ٺهڻ کان 70,000 سال پهريون هن قرآن کي مان رب سائينء پاڻ عرش عظيم تي پڙهيو آهي. توريت رڳو ڪتاب الله آهي پر ڪلام الله ناهي. انجيل مليو عيسيٰ نبيء کي ڪتاب الله آهي ڪلام الله ناهي. زبور مليو دائود عليه السلام کي ڪتاب الله آهي ڪلام الله ناهي. تعلقي اوٻاوڙي جا مسلمانو ڪچي پڪي وارو توهان خوش نصيب هو اسان توهان کي جيڪو ڪتاب مليو قرآن مجيد اهو ڪتاب الله به آ ته ڪلام الله به آ. الله سائين پاڻ تلاوت ڪئي. اڄ مولانا غلام ياسين رند پيو توهان وٽ قرآن پڙهي، مولانا صبغت الله جوڳي پيو قرآن پڙهي، مولانا مفتي محمد طاهر هاليجوي ٿو قرآن پڙهي، سيد حبيب الله شاهه ٿو قرآن پڙهي، پر هي اهو قرآن آ جنهن کي عرش واري رب پاڻ پڙهيو آ. لکڻ وارو لکو، ٻڌڻ وارو ٻڌو، رڪارڊ ڪرڻ وارو رڪارڊ ڪيو، سيد چئلينج سان ٿو ڳالهائي. هي سيد جي هٿ ۾ قرآن آ، شويون سيپارو آ. سورت جو نالو اٿو سورة الحجرات. آيت جو نمبر به لکو متان تڪليف ٿئيو ڳولڻ ۾. آيت جو نمبر 3 الله سائين فرمائي ٿو اولئڪ الذين امتحن الله. هٿ مٿي ڪري چئو قرآن سچو آ. جيڪو کڻي آيو اهو ملائڪ جبريل به ڳالهائيندو هن نه سچو آ. اڃا منهنجي ڳلي تي اثر آ. مان موٽي آيو آهيان جمعو گهر هيم وري يڪو جلسا هئم سنڌ ۽ بلوچستان جي سفرن جي ڪري ٿورو ڳلي تي اثر آ پر توهان جي محبت ۾ مان هلان ٿو. قرآن جا عاشق دين جا پروانو. فرمائين، مدرسو بيت الله، ڪتاب ڪلام الله، استاد محمد رسول الله، امتحان مان رب ورتو، يا الله شان جو امتحان وتئي، اولئک الذين امتحن الله، رب صاحب کون اکين جو امتحان وتئي، نه نه نه، ڪنن جو امتحان وتئي، نه نه، پيرن جو امتحان، اسڪول ڪاليج وانگر لکت جو امتحان نه نه رب شان جو امتحان وتئي اولئک الذين امتحن الله قلوبهم شان جو امتحان قلوبهم دلين جو ۽ دل جو امتحان وٺڻ جي طاقت ڪنهن کي آهي جيڪو دلين جا راز ڄاڻي. دلين جا راز ڪير ٿو ڄاڻي؟ عليم بذات الصدور ڪير آهي؟ يا الله پوء پاس ٿيا ڪن فيل ٿيا؟ رب ٿو چئي چريا جن شاگردن جو استاد مٺو محمد هجي اهي شاگرد ڪيئن فيل ٿيندا؟ اڃا ٻيو مثال ڏيان اوهان هاري به ويٺا آهو اها پوک ڪيئن خراب ٿيندي جنهن پوک جو هاري مٺو محمد هجي. پوک جي گلا ڪندي ته هاريء جي گلا ٿيندي. نبي جي صحابه کي ڳالهائيندي ته مديني واري سائين جي گلا ٿيندي. هاري مديني وارو سائين صلي الله عليه وسلم. ان باغ جو ميوو ڪيئن خراب ٿيندو، جنهن باغ جو مالي مٺو محمد هجي. رب شان جو امتحان وتئي. امتحان ته مدرسن ۾ اسڪولن ۾ اسان به ڏنا آهن. پيپر ڪهڙو هو صحابه جو. اسان ايم اي ڪئي آ اسلامڪ ڪلچر ۾. اسان ڪيمسٽري جو پيپر ڏنوسين، بائلاجي جو پيپر ڏنوسين، فزڪس جو پيپر ڏنوسين، اسلامڪ اسٽڊيز جا، اسين انگلش ميڊيم جا، سنڌيء جا. رب صحابه جو پيپر ڪهڙو هو؟ اي طالب مولوي مدرسن ۾ اسان امتحان ڏناسين علم فقه جو، اصول فقه جو، حديث جو، قرآن جو، علم منطق جو، اهي پيپر ٿيا، هدايه، جامي، فقه جا، بخاري شريف جو پيپر، ترمذي جو پيپر، نسائي، ابن ماجه، طحاوي شريف، معاني الاثار، موطا امام مالڪ، موطا امام محمد. رب صحابه جو پيپر ڪهڙو هو؟ چي ته اولئک الذين امتحن الله قلوبهم للتقوي. صحابه جو پيپر هو تقويٰ. تقويٰ جي معنيٰ ڇا آهي؟ پرهيزگاري. ۽ ڏکي ۾ ڏکيو پيپر اهو آهي. رب پوء نتيجو ڇا آيو؟ رب ٿو فرمائي مدرسو بيت الله، ڪتاب ڪلام الله، استاد محمد رسول الله، ممتحن الله ته انهن جو نتيجو رضي الله عنهم ورضوا عنه مان الله انهن کان عرش تي راضي، هيء جماعت صحابه جي مان رب کان فرش تي راضي. انهن صحابه جو سردار آ ابوبڪر صديق خليفه بلا فصل اهو ابوبڪر جنهن کي مان هاڻي تازو ڏسي آيو آهيان نبي جي ڀاڪر ۾ ستو پيو آ. اسان صديقي، اسان فاروقي، اسان عثماني هٿ مٿي ڪري چئو اسان حيدري به آهيون. اسان جو عقيدو آ جيڪو مرشد سهڻي علي کي نه مڃي ان جي منهن ۾ لک لعنت هجي. اسان حيدري آهيون، اسان حسني آهيون، اسان حسيني آهيون. پر فيصلو توهان ڪجو. قيصر خان گرگيج ڳوٺ جي سالانه جلسي ۾ اچڻ وارو علي کي مڃان. هجرت واري رات نبي جي بستري تي کٽ تي سائي چادر جي هيٺون هڪڙي رات ستو آ. ان علي کي مڃان، ابوبڪر کي ڪيئن نه مڃان جنهن کي 1400 سال ٿي ويا آهن، مٺي محمد جي ڀاڪر ۾ هاڻي به سائي روضي ۾ ستو پيو آ. هلون مديني. عشق احمد ازل هي سي سيني ۾ گي مين يهان هون ميرا دل مديني ۾ گي. جيڪو ڏاڍا سبحان الله چوي الله ڪري سائين حبيب الله شاھ بخاري سان گڏ ٻيهر مديني هلي. جيڪو آهستي چوي الله ڪري تعلقي اٻاوڙي کان پنڌ وڃي مديني. پنڌ ويندين ته پوء چار سال لڳندئي، جي بخاري سيد سان گڏ هلندين ڪراچي کان هوائي جهاز ۾ پوء انشاء الله ٽن ڪلاڪن ۾ مديني. ها رڳو ڪرايو پنهنجو پاڻ ڀرجانء باقي هلجانء مون سان گڏ. ڇو ته ڪرايو مهانگو آ، مان هاڻي 10 لک ڀري آيو آهيان. عشق احمد ازل هي سي سيني ۾ گي مين يهان هون ميرا دل مديني ۾ گي. هي صحابه ڪي جهرمٽ ۾ بدر الدجا نور هي نور هر سو مديني ۾ گي. فڪر جنت ۾ ڀي ايسي خوشبو نهي جيسي خوشبو نبي ڪي پسيني ۾ گي. واه مقدر ابوبڪر و فاروق ڪا جن ڪا گهر رحمتون ڪي خزيني ۾ هي. بي سهارا نه سمجهي زمانا مجهي، ميري آقا ڪا مسڪن مديني ۾ هي. مديني واري سائينء جو روضو، جتي ابوبڪر عمر ستل هن، اتي 24 ڪلاڪ الله جي رحمت جو مينهن ٿو وسي. توکي ابوبڪر عمر نٿو وڻي، تنهنجي قسمت خراب آ. اهي ٻئي يار الله کي ايڏا ٿا وڻن جو صبح کان وٺي سج لٿي تائين 70,000 ملائڪ ابوبڪر عمر تي نبي سائين تي سلام ٿا پڙهن. وري سج لهندو آ، وري 70,000 ملائڪ ٻيا ايندا آهن جيڪي صبح جي آذان تائين درود پڙهندا آهن. پکي به ڪبوتر به ابوبڪر عمر تي نبي سائين تي سلام ٿا پڙهن. مديني جا جن به پڙهن ٿا، فرشتا به پڙهن ٿا. مان نٿو چوان قرآن ٿو چئي، سيد جي هٿ ۾ قرآن آ، ان الله وملائڪته يصلون علي النبي، سڄي ڪائنات ان سائي روضي تي سلام پڙهي پر ڪائنات جو رب الله ٿو چئي مان به پڙهندو آهيان. مولانا مفتي عبدالرحيم پٺاڻ صاحب الله ان جي قبر تي رحمت فرمائي. مان 11 سال مفتي صاحب سان گڏ واعظ ڪيا. راڻيپور جي ڀرسان ڪنب شهر ۾ منهنجي ملاقات ٿي اڪيلائپ ۾. مفتي صاحب مون کي عجيب ڳالهه ٻڌائي. سائين شاهه صاحب مان فتويٰ ڏيڻ جي لاء تيار آن. جنهن زمين جي ٽڪري تي ابوبڪر عمر نبي سائين سان ستا پيا آهن ان روضي پاڪ جي مٽي، جو شان الله وٽ عرش کان به مٿي آ. عرش به عرش جو شان الله وٽ گهٽ آ، سائي روضي واري مٽيء جو شان الله وٽ عرش کان مٿي. تون ابوبڪر کي گاريون ٿو ڏين؟ گهٽ وڌ ٿو ڳالهائين، ابوبڪر ته هاڻي ئي جنت ۾ ستو پيو آ. ابوبڪر کان پڇن ٿا، ابوبڪر توکي ڪهڙي شيء پياري آ؟ جاڳو ٿا نه؟ حبب الي من الدنيا ثلاث، صديق ٿو چئي يا رسول الله مان کي ٽي شيون پياريون. هي جمادي الثاني جو مهينو آ، 22 تاريخ اچي ٿي صديق جي وصال جو ڏهاڙو، تڏهن هن موضوع کي کنيو آ. صديق جي پسند ٻڌ. نمبر پهرين پسند، النظر الي وجه رسول الله، اکيون صديق جون هجن، چهرو محمد رسول الله جو هجي. ويٺو ديدار ڪيان، ويٺو ديدار ڪيان. مديني جي مسجد نبي ۾ حضرت عمر ٿو چئي عشاء نماز نبي سائين پڙهائي، الله توهان کي مديني ۾ جمعو نصيب ڪرائي. جنهن مديني ۾ جمعو پڙهيو ته 50,000 جمعن جو ثواب. جنهن ڪعبة الله ۾ نماز پڙهي ته لک نماز جو ثواب آ. جنهن رمضان شريف ۾ پئسا گڏائي وڃ عمرو ڪري آ ته 70 لک فرض جو ثواب آ. حضرت عمر ٿو چئي نبي صلي الله عليه وسلم نماز پڙهائي، عشاء کان پوء سڀئي فارغ ٿيا، سڀ صحابه گهر ويا. مان عمر اڪيلو ويٺو آهيان، ٻيو سائين جن ويٺا آهن، ابوبڪر به گهر ويو. ٿوري دير گذري، 15 20 منٽ کان پوء مسجد خالي، صديق موٽي آيو. ڇو ته سائين جن جي جڳهه اما عائشه جو گهر ويجهو هو، مسجد نبي جي اندر ئي آ ڀرسان. ابوبڪر موٽي آيو. الله جي رسول کي چيائين، السلام عليڪم. سائين جن فرمايو، وعليڪم السلام. صديق جا هٿ محمد رسول الله جي نبوت وارن هٿن ۾. نبوت جا هٿ صديق جي هٿن ۾. نه صديق ٿو ڳالهائي نه سائين ٿو ڳالهائي. هڪ ٻئي جو ديدار ٿا ڪن. ان ديدار کي ڪافي ٽائيم گذري ويو. صديق واپس ويو، اجازت ورتئين. حضرت عمر ٿو چئي منهنجي دل ۾ خيال آيا. سائينء ڏي آيم، سائين! عرض پيو ڪيان، صديق اوهان جي زيارت پيو ڪري، اوهان صديق کي زيارت پيا ڪيو. سائين ڳالهايو به نه، اهو ڇا منظر هو؟ منهنجو محبوب ٿو چئي عمر صديق جون ڪهڙيون ڳالهيون ٿو ڪري. ابوبڪر جون ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين؟ سائين ٻڌايو اهو راز ڪهڙو آ؟ نبي سائين فرمايو، عمر! توهان رات جو گهر ويندا آهو، گهر وارن کي چوندا آهو ماني ته ڏيو، گهر وارا چوندا ماني ختم ٿي وئي، پوء توهان چوندا آهو ڀلا ماميء جي گهرو وٺي اچو. ڀاڄي چاچي جي گهرون وٺي اچو، ماسيء کي چئو اها ڀاڄي ڏي. پر ابوبڪر صديق گهر ويندو آ، ماني ڀاڄي گهرندو آ، گهر وارا چوندا آهن ماني ختم ٿي وئي ته ائين نه چوندو آ ته مامي، چاچي ۽ ماسيء کان وٺي اچو، ابوبڪر سڌو مان محمد جي در تي ايندو آ. منهنجو در کڙڪائيندو آ، مان نڪري ايندو آن. صديق هٿ هٿ ۾ ڏئي والضحيٰ جي چهري محمد رسول الله جو ديدار ڪندو آ ۽ پوء صديق چوندو آ، سائين هاڻي منهنجي بک به لهي وئي، اڃ به لهي وئي، هاڻي ننڊ مان کي صحيح ايندي. عشق عشق ۾ فرق آ، انداز انداز ۾ فرق آ. ٻئي نمبر تي فرمايائين وان يڪون بنتي في بيت رسول الله سائين مان کي هيء به شيء پياري آ ته نياڻي صديق جي هجي گهوٽ مديني وارو سائين ٿئي. نماز جو ٽائيم ٿو ٿئي توجه ڪر ڳالهه کي اکلايان. صديق اڪبر ڪي بيٽي ڪو نبي ڪي گهر خدا لايا. اردو سمجهو ٿا نه؟ صديق اڪبر ڪي بيٽي ڪو نبي ڪي گهر خدا لايا. واه مقدر ميري اما نبي ڪا سنگ توني پايا. تيري بستري پر جي امي جبريل قرآن لاتا ٿا حميرا ڪا طيبه ڪا لقب the ڪر مدني مسڪراتا ٿا ڪي تم امت ڪي امي هو نبي پياري ني فرمايا ٿا تو امي آپ اڇي هي تيرا حجرا ڀي اڇا هي. تون امي آپ سچي گي تيرا بابل بي سچا گي يه سچون ڪا گهرانا ٿا يه پاڪيزه گهرانا ٿا خدا ڪو تب تو پسند آيا. ٽين ڪهڙي شي پسند آ حديث ۾ اچي ٿو ابوبڪر ٿو چئي وان يڪون انفاق مالي علي رسول الله سائين مال صديق جو هجي محمد گهرندو وڃي مان قربان ڪيان. اسان 1000 رپيو به جلسي ۾ چندو 500 الائي ڪيئن ڏيندا آهيون ابوبڪر نبي سائين جي دين تون چار دڪان ڪپڙن جا قربان ڪري ڇڏيا. جڏهن مسلمان ٿيو، 45,000 چڪ نقد اشرفيون نبي سائين جي هٿ تي رکيائين، چي سائين دين جي لاء قبول فرماء. جنهن ڪافر وٽ ڪو غلام مار کائيندو هو، مسلمان ٿيندو هو، زنجيرن ۾ وڪڙيل هوندو هو، ابوبڪر ايندو هو ڪافرن سردارن ڏي، گهڻو پئسا وٺندين، سون وٺندين ته سون ڏيانء. چاندي وٺين ته چاندي ڏيانء، کجين جا باغ چوين ته باغ ڏيانء پر هن مسلمان کي آزاد ڪر. وار گنڊيدار، چپ ٿلها، رنگ جو مشڪي، ڪارو حضرت بلال رضي الله تعالٰي عنه، ان کي به غلامي جي زنجير مان آزاد ڪرائڻ وارو يار آ ته ابوبڪر صديق آ. وري غلام کي پاڻ وٽ به ٻانهو نه ڪري. غلام چون، سائين! اسان جا پئسا ڀري اسان کي ڇڏايو ٿي ظالم کون، هاڻي تنهنجي ڊيوٽي ڏيون؟ چي، مان پنهنجي ڊيوٽيء لاء نه ڇڏايو آ، مان الله جي رضا ۾ ڇڏايو آ. هل تون آزاد آن. جنگ تبوڪ آ يا جنگ يرموڪ آ، نبي سائين چندي جو اعلان ڪيو. حضرت عمر ٿو چئي مان وٽ مال گهڻو هو، صديق وٽ ٿورو هو. دل ۾ چيم ته هن دفعي ماري ويندم ابوبڪر کي. اڌ مال گهر رکي آيم، اڌ نبي سائين جي خدمت ۾ کڻي آيم. سائين فرمايو عمر ڇا کڻي آوان؟ چيسين اڌ مال ٻچن جي لاء ڇڏي آوان گهر لاء، اڌ کڻي آوان قبول پوي. ڪو صحابي اڌ مال کڻي آيو، ڪو ٽيون حصو کڻي آيو، ڪو چوٿون حصو. صديق جو انتظار آ. ابوبڪر اچي ٿو، ڳنڍ مٿي تي آ، نبي جي آڏو رکيائين. سوال جو انداز تبديل ٿي ويو، عشق جو انداز تبديل ٿي ويو. سڀني صحابه کي نبي سائين اهو سوال ڪيو، مال ڇا کڻي آوان؟ پر ابوبڪر ڳنڍ رکي ته نبي سائين سوال جو انداز بدلايو، صديق گهر ڇا رکي آوان؟ سبحان الله ڊري ويا. سڀني کي چئي پيو ڇا کڻي آوان؟ پر پنهنجي يار ابوبڪر کي نبي سائين چيو گهر ڇا رکي آوان؟ ابوبڪر ٿو چئي سائين الله و رسوله گهر ۾ الله الله جي رسول جو نالو ڇڏي آيو آهيان. باقي نه سوئي ڇڏي آ نه ڌاڳو ڇڏيو آ. سڄي گهر کي ٻوهاري ڏني آ. متان سڀاڻي تون به ٻوهاري ڏئي سڀ ملن کي ڏئي اچين. ائين نه ڪجانء. وري قرض کڻڻو پوندئي. اها ڏکي ڳالهه آ. اها توڪل ئي ته ابوبڪر صديق جي. سائين جن فرمايو، ابوبڪر گهر، چيسين گهر الله جو نالو، الله جي رسول جو نالو، جنهن جو رب، تنهن جو سڀ، جنهن کي رب رکي تنهن کي ڪير چکي. هتي اردوء ۾ هڪڙي شاعر چيو، صحابه پاڪ ني ڪيا حق ڪو جگر ديا، ڪي بهر دين بي دڙڪ سب ني مال و زر ديا، ڪسي ني نصف گهر ديا، ڪسي ني ثلث زر ديا، مگر عائشه ڪي باپ ني ديا تو اس قدر ديا، خدا ڪي نام ڪي سوا جو ڪڇ ٿا لا ڪي ڌر ديا. علي کي مڃان، علي هجرت واري رات هڪڙي رات نبي سائين جي چادر جي هيٺون سمتو آ، اڙي ابوبڪر کي ڇو نٿو مڃين، جنهن کي 1400 سال ٿي ويا آهن، مٺي محمد جي ڀاڪر ۾ هاڻي به سائي روضي ۾ ستو پيو آ. اڃا موتي وٺي وڃ بخاري سيد کان. حسن حسين کي مڃيندا آهون. هٿ مٿي ڪري چئو حسن حسين جا نوڪر آهون. ڇو ته ناني محمد ڪريم صلي وسلم پنهنجي ڪلهن تي کڻي گهمايو. ڏسڻ واري چيو واهه جي سواري آ. ههڙي سواري قيامت تائين ڪنهن ماء جي لال کي نه ملندي. حسن حسين نبي سائين جي ڪلهن تي سوار ٿيا، انهن کي مڃان، باقي ابوبڪر کي ڇو نه مڃان، جو هجرت واري رات ابو جهل به ڪڍ آ، لشڪر سميت هٿيارن سان غار ثور تي پهتان، نبي سائين فرمايو صديق سواري ڪونهي، ابوبڪر چئي ٿو سهڻا سواري حاضر آ. سواري حاضر آ، مان هاڻي تازو عمري تي اها غار ثور ڏسي آيو آهيان، 5500 فٽ جو جبل آ، اسان ائين نه ٿا چڙهي سگهون، مون کي صديق جي صداقت اتي سمجهه ۾ اچي وئي، نبي سائين کي پنهنجي ڪلهن تي سوار ڪري 5500 فٽ جو جبل جو رستو الله جي مدد سان پار ڪرايائين، پوء چوڻ ڏين مان کي. حسن حسين کي مڃان ڇو ته ناني محمد ڪلهن تي گهمايو، صديق کي به مڃان ڇو ته صديق حسين جي ناني کي ڪلهن تي گهمايو. علي سائين جي شادي ٿي، علي گهوٽ ٿي، سينگارجي، سنوارجي، هار پائي ڪنهن جي در تي آيو؟ نبي سائين جي در تي. عثمان سائين جي شادي ٿي ٻه دفعا، ٻئي دفعا نبي سائين پنهنجون نياڻيون ڏنيون، اهي ٻئي يار محمد جي در تي گهوٽ ٿي آيا، ابوبڪر جو وارو آيو، رب چيو خبردار مٺا محمد الرسول الله تون پاڻ سينگارجي سنوارجي گهوٽ ٿي صديق جي در تي وڃ ته صديق جي عظمت وڌايان. جنهن جي در تي، نبي جي در تي ٻه يار گهوٽ ٿيا، ان کي مڃان، باقي ابوبڪر عمر کي نه مڃان، جن جي در تي خود مديني وارو سائين گهوٽ ٿي آيو. عليء کي مڃان، ڇو ته عليء جي اکين ۾ نبي سائين جو لعاب لڳو آ، عليء جي اکين کي رب شفا ڏني آ. ابوبڪر کي نه مڃان، جنهن جي پير جي تريء کي محمد جو لعاب لڳو آ. اي سيد حبيب الله شاھ جي هٿ ۾ قرآن آ، تان هن قرآن کي ڀلي ۾ ڀلو قاري ٽن ڏينهن ۾ ختم ڪڍندو آ. ابوبڪر ٿو چئي منهنجي جهول ۾ نبي سائين ستل آ، مان دعا گهري يا الله ٽن ڏينهن ۾ مان قرآن جو ختم ڪڍندو آن، اڄ محمد کي منهنجي جهول ۾ ٽي ڏينهن ٽي راتيون سمهار ته مان مصطفيٰ جي والضحيٰ جي چهري جو ختم ڪڍي وٺان. الله اڪبر توهان جلسي تي آيا آهو سائين محمد عمر گرگيج جي دعوت تي آيا آهو ڪنهن کي راضي ڪرڻ آيا آهو جلدي ڳالهايو نماز جي ڪري جلدي ختم ٿو ڪيان ڪنهن کي راضي ڪرڻ آيا آهو الله کي دوستو اسان به خانپور شڪارپور کان سفر ڪري آياسين ته ڪير راضي ٿئي الله راضي ٿئي، اوهان ڪچي پڪي جا آيا آهيو ته رب راضي ٿئي، پوء به پڪ ڪونهيو، الاء راضي آهي الاء نه، اميد آهي. سڄي دنيا الله کي راضي ڪري، الله ٿو چئي مان کان پڇا ڪيو ته مان ڪنهن کي راضي ڪندو آهيان. سبحان الله ڍري آ. ڀائو سيف الله صاحب، ڀائو عبدالسلام صديقي صاحب، هي سوشل ميڊيا جا ساٿي توهان جي جلسي کي پوري دنيا کي ڏيکارن ٿا. الله هنن جي محنت قبول فرمائي. ڀائو فرمان جي محنت، جمله جماعت جي محنت قبول فرمائي. پير، فقير، مرشد، ولي، بزرگ، غوث، قطب، ابدال سڀ چون ٿا ڪير راضي ٿئي؟ الله راضي ٿئي، ڀٽائي گهوٽ به چئي ٿو رب تون راضي ٿي، سيوهڻ وارو سائين لال قلندر چئي ٿو تون راضي ٿي، مرشد هاليجي وارا چون ٿا تون راضي ٿي، مرشد ٻير وارا چون ٿا تون راضي ٿي، سمراڻي شريف وارا چون ٿا تون راضي ٿي، صحابه چون ٿا رب تون راضي ٿي، اهل بيت چون ٿا تون راضي ٿي. نبي چون ٿا تون راضي ٿي، الله ٿو چئي سڄي دنيا مون کي راضي ڪري پر مان الله ڪائنات ۾ ٻن شخصن کي راضي ٿو ڪيان، محمد تون راضي آن، صديق تون راضي آن. والضحي والليل اذا سجي ما ودعك ربك وما قلي وللآخرة خير لك من الاولي ولسوف يعطيك ربک فترضي، الله ٿو چئي مٺا محمد سڄي دنيا مون کي راضي ڪري مان الله توکي راضي ڪيان. پر مان خطبي ۾ پڙهي جيڪا آيت وما فرمايائين ته وسيجنبها الاتقي الذي يؤتي ماله يتزڪي اهي آيتون صديق جي شان ۾ لٿيون تن من ڌن منهنجا محمد تو تون قربان ڪيائين. ان محبوب کي چئو، صديق کي چئو ته الله ٿو چوي، صديق تون مان رب کون راضي آن. ولسوف يرضي ولسوف يعطيک ربک فترضي مديني واري سائين کي ٿو چوي ۽ ٻئي سورتون گڏ ٿي والضحي پوء والليل اذا يغشي الله ٿو چئي محبوب مان الله صديق کان ايڏو راضي آن ايڏو راضي آن جو ٽاٽ جا ڪپڙا پاتل اٿس، ايترا پئسا ڪونهنس جو بٽڻ هڻي قميص جي پاراڻ کي بند ڪري چار دڪان ڪپڙن جا مان رب جي نالي تي قربان ڪيائين، اڄ بٽڻن جا پئسا ڪونه اٿس، اڄ ڪنڊو هڻي هيئن قميص جي پاراڻ کي بند ڪري تو محمد جي ڪچهري ۾ ويٺو آ، مان کي ايڏو ٿو وڻين صديق، ولسوف يرضيٰ، قرآن موڪلي چويس ٿو جبريل وڃ منهنجي محبوب کي چئو ته صديق کي چئو مان الله کان هن حال ۾ تون راضي آ. اهڙي صديق کي گاريون ڏيندي خدا قبر ۾ شڪل ڦيرائي ڇڏيندئي. جنهن کي الله ٿو چئي تون راضي آن، صديق ٿو چئي مان راضي آن. صديق ان عشق ۾ بيهوش ٿي ويو، وري هوش ۾ آيو، سائين! الله منهنجو نالو کنيو آ عرش تي. چي ها رب تنهنجو نالو کنيو آ ته صديق مان کون راضي آ. ابوبڪر! تنهنجي ان ڪپڙن جي ڪري هاڻي جبريل قرآن کڻي آيو آ، 70,000 ملائڪ اڳيون، 70,000 ملائڪ پويون، 70,000 سڄي پاسي کون، 70,000 کٻي پاسي کون، چار ستا 28، 2,80,000 ملائڪ جبريل سان گڏ قرآن جو پهري ۾ ايندا ها، سڀني جا ڪپڙا ابوبڪر تنهنجي ڪپڙن جهڙا رب پارايا. جبريل ههڙا ڪپڙا؟ چي سائين الله چيو آ جيڪو ڪپڙو ابوبڪر ٽاٽ جو زمين تي پاتو آ ۽ پاراڻ کي ڪنڊو هڻي ويٺو آ، سڀئي ملائڪو اڄ صديق جي ڪپڙن جهڙا ڪپڙا پايا. سڄو ڏينهن سڄي رات مان صديق جو شان پڙهان، ان يار جو شان نه کٽندو. اڄ عهد ڪيو ته انشاء الله علماء سان ساٿ ڏينداسي. صاحب اهل بيت جي چوڪيداري ڪنداسي، سائين محمد عمر صاحب جا هٿ مضبوط ڪنداسي، هر سال هتي عالم گهرائي قرآن جي محفل مچائينداسي، الله تان اسان جو حامي ناصر رهي، الله منهنجو ٻڌائڻ قبول فرمائي. ٽي دفعا قل پڙهو، حاجي قيصر خان گرگيج مرحوم، بهرام خان، حاجي غورام خان، حاجي الاهي بخش خان، فيض الله خان، ڀائو شهيد عبدالوحيد سڀني جي لاء دعا گهرون الله انهن جي مغفرت فرمائي بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد منهنجا الله هن جماعت جي حاضري قبول فرماء. الله اسان جو ٻڌائڻ قبول فرماء يا الله بيمارن کي شفا عطا فرماء هن واعظ جو ثواب هن قلن جو ثواب سڄو ڏينهن عالمن قرآن پڙهيو آ. شام جا 5 پيا ٿين، ٽيپاري جي نماز ٿيڻ واري آ، ساڍي پنجين سج لهندو نماز قضا ٿيندي. منهنجا الله هن سڄي جماعت جو ويهڻ قبول فرماء. هن ختمي جو ثواب جن به مرحومن جا نالا کنياسين انهن کي قبر ۾ نصيب فرماء. منهنجا الله ڪنهن جو ابو ڪنهن جي امڙ، ڪنهن جا ڀائر ڀينر ننڍا وڏا جيڪي جهان ڇڏي ويا آهن الله انهن جي قبرن تي قرآن جي رحمت جا مينهن وساء. سائين ابوبڪر شاهه جو چاچو تازو وفات ڪري ويو الله ان جي قبر تي به رحمت وساء. اسان جو هي دوست ڀائو مولوي نصر الله صاحب عرض ڪيو ان جو والد صاحب ڀائو امداد الله سولنگي بيمار آ ان جي لاء به دعا گهرو الله ان کي شفاء ڪامله عاجله عطا فرماء. منهنجا الله اسان جون ڪمي ڪوتاهيون معاف فرماء. جن جن دوستن مان کي موبائل تي به دعا جي لاء چيو آ الله انهن جي حق ۾ دعائون قبول فرماء. الله اسان کان مڪي مديني ۾ ڪا بي ادبي ٿي وئي ته اسان کي معاف فرماء. منهنجا رب سائين هن سوشل ميڊيا جي ساٿي جن سڄو ڏينهن جلسي جي خدمت ڪئي اوهان جي جلسي کي لائيو دنيا کي ڏيکايو الله هنن جي خدمت کي قبول فرماء. سائين محمد عمر صاحب سان جن مالي جاني تعاون ڪيو الله انهن جي تعاون کي قبول فرماء. اسان جو علماء جو خادم ڀائو فرمان علي جتوئي صاحب جي ايڪو سائونڊ کي جهنگ جهر ۾ قبول فرماء. هن جي رزق روزي ۾ برڪت فرماء. جن امڙين نياڻين ماني پچائي علماء جي خدمت ڪيون الله انهن جون به جائز حاجتون پوري فرماء. الله بيروزگارن کي الله روزگار ڏي. هيء شام جي گهڙي آ قبوليت واري گهڙي آ. منهنجا مولا جن جي گهر ۾ نياڻيون ويٺل آهن انهن جا رشتا آسان فرماء. جيڪي رٺل آهن پاڻ ۾ پرچڻ جي توفيق ڏي. گرگيج برادري ٻين ذاتين وارا آيا آهن. چاچڙ صاحب هي اسان جو دوست مريد حسن علائقي جي جيڪي به جماعت آئي آ الله انهن جي دلين جون جائز حاجتون پوري فرماء. منهنجا الله اسان جي زبان کي ذڪر جي توفيق ڏي. شڪر جي توفيق ڏي. صبر جي توفيق ڏي. رب اسان کي دنيا مان گهرائين ته ايمان ڪامل سان، احسان ڪامل سان، اسلام ڪامل سان. اسان جو خاتمو ڪلمي ايمان سان نصيب فرماء وصلي الله تعالي علي رسول خير خلقه محمد وعلي آله واصحابه واهل بيته اجمعين ثم اجمعين.